من مركز ومدينة سيدي سالم ومن أمام المسجد الكبير بسيدي سالم، وتشييع جنازة المرحوم بإذن الله أحمد سليمان العربي، شهيد لقمة العيش، شهيد الغدر. نحن نرى الآن جميع المشيعين بدأوا يتوافدون على المسجد الكبير بسيدي سالم لتشييع جثمان الفقيد الذي ندعو له بالرحمة والمغفرة. ربنا يرحمك يا حاج أحمد في هذا الشهر الكريم، شهر رمضان، شهر العتق من النار. ونحن نرى الآن بدأت أهالي سيدي سالم تتوافد على المسجد الكبير لتشييع جثمان الفقيد الحاج أحمد سليمان الذي ندعو له بالرحمة والمغفرة. ونرجو من كل من يرى البث المباشر لتشييع الجثمان أن يدعو له بالرحمة والمغفرة. إنا لله وإنا إليه راجعون. إنا للدنيا وما كانت الدنيا لنا، وإنا لله وإنا إليه راجعون. الآلاف من أبناء مركز سيدي سالم بمحافظة كفر الشيخ يشيعون جثمان ضحية الغدر الحاج أحمد سليمان العربي، والذي راح ضحية سرقة التوك توك الخاص به. الحاج أحمد سليمان العربي والمقيم بمركز سيدي سالم بمحافظة كفر الشيخ خرج منذ يوم 10 مارس الماضي لإيصال أحد الأشخاص لقرية تدعى محلة القصب. هذا ما قاله أسرته في البلاغ الذي تقدموا به عند اختفائه، وكلم أسرته هاتفيا وقال لهم إن هو رايح مشوار في محلة القصب، ثم أغلق هاتفه بعد ذلك. وبعد تأخره في فترة من الليل ذهبوا للبحث عنه ولم يجدوه، وتقدموا ببلاغ للشرطة والتي بدورها كثفت مجهودها للبحث عنه، وعثر الأهالي عليه مقتولا في ترعة قرية مدبول التابعة لمركز ومدينة كفر الشيخ بمحافظة كفر الشيخ. الأهالي في مركز ومدينة سيدي سالم سالت بينهم حالة كبيرة من الحزن لفراق هذا الرجل الذي يعني قالوا لنا قبل اللايف ان هو كان معروف باخلاقه الكبيرة وكان معروفا بحب الناس له. احمد سليمان العربي شخص في العقد الخامس من عمره ويعمل سائق توك توك. تخلص منه أحد الأشخاص لسرقة التوك توك الخاص به وألقى بجثمانه في أحد الترع بمحافظة كفر الشيخ. لا إله إلا الله، ما كنا للدنيا وما كانت الدنيا لنا. لا إله إلا الله، إنا لله وإنا إليه راجعون، إنا لله وإنا إليه راجعون. ما كنا للدنيا وما كانت الدنيا لنا، إنا لله وإنا إليه راجعون. الآلاف من أبناء مركز سيدي سالم الشيخ يشيعون جثمان الحاج أحمد سليمان العربي والذي لقي مصرعه وسرقة التوك توك الخاص به. إنا لله وإنا إليه راجعون. ما كنا للدنيا وما كانت الدنيا لنا. أهالي مركز سيدي سالم بمحافظة كفر الشيخ خرجوا عن بكرة أبيهم رغم أن الساعة تخطت 1 صباحا لتشييع جثمان المتوفي، يعني صراخ من أسرة المتوفي رحمة الله عليه الحاج أحمد سليمان العربي. ربنا يصبرهم ويرحمه ويغفر له ويسكنه فسيح جناته يا رب العالمين. يعني زي حضراتكم شايفين دلوقتي يمكن إغماء لزوجة، حالة إغماء لزوجة المتوفي قدام حضراتكم في الصورة رحمة الله عليه. راح ضحية الغدر الحاج أحمد سليمان العربي. الآن يعني العديد من أبناء مركز ومدينة سيدي سالم بمحافظة كفر الشيخ يشيعون جثمان الرجل الذي راح ضحية الغدر، خرج لأكل عيشه ورجع في الكفن في شهر هذا الشهر الفضيل، في شهر رمضان المبارك. يمكن حضراتكم شايفين دلوقتي إغماء لزوجة المتوفي عليه رحمة الله. ربنا يصبرهم يا رب ويغفر له ويسكنه فسيح جناته يا رب العالمين. خرج أهالي مركز ومدينة سيدي سالم لتشييع ادعوا له بالرحمة والمغفرة رحمة الله عليه. حضراتكم شايفين دلوقتي إغماء يعني لزوجة المتوفي عليه رحمة الله. حزن شديد لفراق هذا الرجل المعروف بحب الناس له، وكان يسعى على أكل عيش الحاج أحمد سليمان العربي رحمة الله عليه. يدعو له بالرحمة والمغفرة. الآلاف من أبناء سيدي سالم خرجوا لتشييع جثمانه هنا بالمسجد الكبير بمركز ومدينة سيدي سالم بمحافظة كفر الشيخ. ما كنا للدنيا وما كانت الدنيا لنا. والآن كل المشيعون داخل، امتلأ المسجد الكبير بسيدي سالم بالمشيعون لوداع وصلاة الجنازة على المرحوم أحمد سليمان العربي. نحتسبه عند الله شهيد بإذن الله. وكلنا سنلقى الله عز وجل، سيأتي علينا يوم ونلقى الله تبارك وتعالى. ما من أحد إلا وسيموت، ولو كان أحد خلد على هذه الأرض وفي هذه الدنيا لكان أولى بذلك رسول الله صلى الله عليه وسلم، ولكن قال له ربه إنك ميت. إنا لله وإنا إليه راجعون. الآن ستقام صلاة الجنازة على المغفور له حاج أحمد سليمان العربي، ابن مركز ومدينة سيدي سالم، شهيد لومة العيش، شهيد الغدر. ومع هذا الوقت المتأخر، ولكن كل أهالي سيدي سالم متواجدة الآن في المسجد الكبير لأداء صلاة الجنازة على المغفور له الذي ندعو له بالرحمة والمغفرة. اللهم اغفر له وارحمه، اللهم اجعل هذه الليلة أسعد لياليه، اللهم اجعل. إنا لله وإنا إليه راجعون. اللهم أمين، اللهم أمين يا رب العالمين. والآن اللهم أمين. والآن صلاة الجنازة، ادعوا له كل السادة المشاهدين اللي معانا دلوقتي، يا ريت الكل يدعوا له بالرحمة والمغفرة. الآن تقام صلاة الجنازة على المرحوم أحمد سليمان العربي الذي اللهم اغفر له وارحمه يا رب العالمين. إنا لله وإنا إليه راجعون، إنا لله وإنا إليه راجعون. اللهم ارحمه واغفر له واسكنه الفردوس الأعلى من الجنة يا رب العالمين. الآن مسجد سيدي سالم الكبير يمتلئ بالمشيعين الذين يؤدون صلاة الجنازة على المرحوم أحمد سليمان العربي، ويوجد أيضا المشيعون خارج المسجد. نرجو من السادة المشاهدين الدعاء له بالرحمة والمغفرة، وإنا لله وإنا إليه راجعون. صلاة الجنازة، صلاة الجنازة. ادعوا له بالرحمة. صلاة الجنازة الآن. إنا لله وإنا إليه راجعون. يؤدي أهالي سيدي سالم الآن صلاة الجنازة على المغفور له الحاج أحمد سليمان العربي. إنا لله وإنا إليه راجعون. ادعوا له بالرحمة والمغفرة. الآن تؤدى صلاة الجنازة، ونحن نرى الآن المشيعون خارج المسجد بعد أن امتلأ المسجد الكبير بسيدي سالم بالمشيعون وأهالي سيدي سالم. ادعوا له بالرحمة والمغفرة. إنا لله وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه راجعون. اللهم اغفر له وارحمه، اللهم كن له ولا تكن عليه. والآن انتهت صلاة الجنازة. ادعوا له بالرحمة والمغفرة. سيخرج الآن الجثمان